سجاد سکینہ ٹر ڳئی اے، ٻیٹھی ویݨ رباب کریندی اے، کر کفن دا کوئی سامان اے۔ سجاد سکینہ ٹر ڳئی اے، ٻیٹھی ویݨ رباب کریندی اے، کر کفن دا کوئی سامان اے۔ سجاد سکینہ ٹر ڳئی اے، ٻیٹھی ویݨ رباب کریندی اے، کر کفن دا کوئی سامان اے۔ سجاد سکینہ ٹر ڳئی اے۔ میݙے نال الاوݨ بند کر ڳئے، میݙے نال الاوݨ بند کر ڳئے، میݙی جھولی دا قرآن اے۔ سجاد سکینہ ٹر ڳئی اے، ٻیٹھی ویݨ رباب کریندی اے، کر کفن دا کوئی سامان اے۔ سجاد سکینہ ٹر ڳئی اے۔ ݙے خیر علی اکبر دا آوازہ، ساݙی میت دے سہارے وارث کوں۔ ݙے خیر علی اکبر دا آوازہ، ساݙی میت دے سہارے وارث کوں۔ بقیع تے نجف دو منہ کر کے، بقیع تے نجف دو منہ کر کے، اٹھی ݙے ٻچڑا اذان اے۔ سجاد سکینہ ٹر ڳئی اے، ٻیٹھی ویݨ رباب کریندی اے، کر کفن دا کوئی سامان اے۔ سجاد سکینہ ٹر ڳئی اے۔ میکوں معاف تاں کر، میں شام دے وچ تیرے سامݨے کفن دا ناں چایا۔ میکوں معاف تاں کر، میں شام دے وچ تیرے سامݨے کفن دا ناں چایا۔ جتھ بھوئیں کے لٹݨ دی رسم ہووے، جتھ بھوئیں کے لٹݨ دی رسم ہووے، اتھ کفن دا کیا امکان اے۔ سجاد سکینہ ٹر ڳئی اے، ٻیٹھی ویݨ رباب کریندی اے، کر کفن دا کوئی سامان اے۔ سجاد سکینہ ٹر ڳئی اے۔ مجبوری اے معصوماں دے ہتھ پیر بݨے ہن خاک اتے۔ مجبوری اے معصوماں دے ہتھ پیر بݨے ہن خاک اتے۔ اے پاک حسین دا خیمہ نہیں، اے پاک حسین دا خیمہ نہیں، اے شام والا زندان اے۔ سجاد سکینہ ٹر ڳئی اے، ٻیٹھی ویݨ رباب کریندی اے، کر کفن دا کوئی سامان اے۔ سجاد سکینہ ٹر ڳئی اے۔ اصغر کربل وچ دفن تھیا، کھا ڳئی اے شام سکینہ کوں۔ اصغر کربل وچ دفن تھیا، کھا ڳئی اے شام سکینہ کوں۔ زہرا دی اجڑی قبر وانگوں، زہرا دی اجڑی قبر وانگوں، میݙی جھولی تھئی ویران اے۔ سجاد سکینہ ٹر ڳئی اے، ٻیٹھی ویݨ رباب کریندی اے، کر کفن دا کوئی سامان اے۔ سجاد سکینہ ٹر ڳئی اے۔ میکوں معاف تاں کر، میں شام دے وچ تیرے سامݨے کفن دا ناں چایا۔ میکوں معاف تاں کر، میں شام دے وچ تیرے سامݨے کفن دا ناں چایا۔ جتھ بھوئیں کے لٹݨ دی رسم ہووے، جتھ بھوئیں کے لٹݨ دی رسم ہووے، اتھ کفن دا کیا امکان اے۔ سجاد سکینہ ٹر ڳئی اے، ٻیٹھی ویݨ رباب کریندی اے، کر کفن دا کوئی سامان اے، سجاد سکینہ ٹر ڳئی اے۔ دربار سقیفے توں گھن کے زندان دی حد تئیں، خمس دے وچ، دربار سقیفے توں گھن کے زندان دی حد تئیں، خمس دے وچ ساکوں کتواں میت پیا ملدے، ساکوں کتواں میت پیا ملدے، تعداد دا کر میزان اے، سجاد سکینہ ٹر ڳئی اے، ٻیٹھی ویݨ رباب کریندی اے، کر کفن دا کوئی سامان اے، سجاد سکینہ ٹر ڳئی اے۔ گوہر اپݨی معصومہ دی اے آکھ کے دھی دا سر چمیا۔ گوہر اپݨی معصومہ دی اے آکھ کے دھی دا سر چمیا۔ اے قیدی میت سکینہ دا، اے قیدی میت سکینہ دا، میری غربت دا عنوان اے، سجاد سکینہ ٹر ڳئی اے، ٻیٹھی ویݨ رباب کریندی اے، کر کفن دا کوئی سامان اے، سجاد سکینہ ٹر ڳئی اے، ٻیٹھی ویݨ رباب کریندی اے، کر کفن دا کوئی سامان۔